Bonjour à tous. J'ai le plaisir de vous rencontrer une autre fois, moyennant cette vidéo qui porte sur les points clés de la réussite de l'entretien à l'ESPITS. Comme vous savez tous, la dernière fois, nous avons abordé la présentation de l'ESPITS, à savoir c'est quoi l'ESPITS, l'Institut supérieur des professions infirmières et techniques de santé. Également, nous avons parlé du personnel de cet institut, ses missions, les conditions d'accès et les étapes d'admission à l'ESPITS. Et également, nous avons noté quelques exemples des seuils de sélection. Alors, je vous conseille de voir cette vidéo pour enchaîner et avoir une logique entre cette série de vidéos. Alors, cette vidéo مخصص لكيفاش ننجح في الشفوي ديال السبيس. غنخدموا غنبريزونطيو اولا غنهضروا على la définition de l'entretien. Il est évident de savoir c'est quoi un entretien, la typologie de ces entretiens, comment on va préparer pour réussir cet entretien, comment l'entretien à l'ESPITS se déroule, quelles sont les questions pièges, quelles sont les qualités recherchées lors de l'entretien, les erreurs fatales à éviter et quelles sont les règles d'or à retenir pour réussir son entretien. Alors, c'est quoi un entretien? L'entretien, c'est un moment où le candidat et le futur employeur ou le recruteur se rencontrent. C'est une rencontre. L'objectif de cet entretien est pour l'employeur de vérifier l'adéquation entre les compétences du candidat et ses besoins pour le poste à pourvoir. C'est-à-dire qu'on peut dire que l'entretien, c'est une sorte de communication entre deux ou plusieurs personnes pour prendre une décision. C'est-à-dire, la décision peut être faite soit pour le candidat lui-même ou par le recruteur ou des membres du jury. C'est-à-dire que on va rencontrer ce candidat pour savoir s'il est éligible pour la profession infirmière, par exemple, ou le candidat va décider est-ce qu'il a le profil de ce métier. Parfois, on peut retenir un candidat, mais il ne se trouve pas dans la profession infirmière, puis il quitte. Pour récapituler en arabe, المقابلة العمل هي وقت يلتقي فيه المترشح وصاحب العمل المستقبلي. الهدف من هذه المقابلة هو أن يقوم صاحب العمل بالتحقق من مدى كفاية مهارة المرشح واحتياجاته للشغل. C'est une sorte de vérification. Alors, la typologie ou les classifications de l'entretien. On a entretien simple, il y a muqabala basita, qu'on voit sur l'image, c'est-à-dire c'est un entretien qui s'effectue tête à tête entre deux personnes, pas plus. On a l'entretien en chaîne, c'est-à-dire c'est une sorte d'entretien simple mais qui se fait à plusieurs fois. Par exemple, c'est une société a annoncé un poste, par exemple. Le candidat va rencontrer pour la première fois, par exemple, le responsable des ressources humaines individuellement. Puis, il va rencontrer séparément le responsable de la communication. Puis, il va rencontrer séparément le responsable par exemple, de l'administration. Et chaque responsable va rédiger un CV ou un rapport, plutôt un rapport sur le candidat, et tous ces responsables vont envoyer ces rapports au directeur qui va faire une analyse de tous ces rapports pour juger ou pour prendre la décision finale, est-ce qu'il va retenir ou non le candidat. On a l'entretien avec juré, qu'on voit sur la photo, que le candidat est face à un ensemble de représentants du ministère de la Santé, dans notre cas, pour la profession infirmière. Et chaque membre va poser des questions au candidat
Et le candidat doit répondre à ces questions. À la fin de l'entretien, le candidat quitte et tous ses membres vont discuter pour juger l'éligibilité de ce candidat. مقابله مع اللجنه. هذا النوع هو اللي كيدار في لي سبيس، يعني انك كتكون فاس مع بزاف ديال الناس، كل واحد كيسولك اش كيسولك باش كتسالي، كلهم كيتجمعوا بيناتهم وكيشوفوا كيديسكوتيو كيناقشوا واش اننا هذا الكانديدا اسكيلي كابابل ولا ابت بور لا بروفيسيون. كاين اونتروتيان اون جروب، مقابله جماعيه. هنايا كتكون شركه باغ اكزومبل دارت شي بوست لونسات لانونس ديالهم، وكتكونوا بحال 20 الناس هما اللي بوستيلاو ولا هما اللي عندهم الشروط ديال البوست. فاش كدير معاهم واحد لونتروتيان دو جروب، كتعيط لهم الشركه وكتوريهم البوست، كيديروا فيزيت لذاك البوست. فاش كيديروا فيزيت لذاك البوست كيوريوهم ها فين غادي تخدموا، ها البيرو، ها الصالير اللي غتاخدوا. هذه كتكون اون سورت دو موتيفاسيون دي كونديدا. هنايا بالنسبه للناس كل فو روتونير هاد لونتروتيان كيدار، ها المقابله مع اللجنه هو اللي كيدار بلي سبيس. لا بريباراسيون هذه اسونسيال، مهمه بزاف، خاصكم تسنطوها مزيان. كتكون لا بريباراسيون افون. Désolé. Préparation avant. Et pour préparer cet entretien, on vous informe sur plusieurs informations. L'institut, خاصنا نعرفوا شنو هي الانستيتوت. هاد الانستيتوت شنو هي، شنو المهام ديالها، لي سبيس، شحال لي سبيس كاينه في المغرب، شنو هما الشعب اللي كاينين فيها، اكسيتيرا. نقدروا نعرفوا حتى المواد اللي فيها اللي كيتقرا. هادي خاص الانسان خاصو يعرفهم ضروري. شنو هو البوست ديال ان انفيرمير؟ Quelles sont les tâches et les compétences requises si vous pouvez rencontrer des personnes qui occupent ce type de poste dans une autre société? Faites-le. خاصك تعرف شنو هما المهام اللي تقوم بها الانفيرمير الممرض، وخاصك تعرفوا شنو هما المهارات المطلوبه. وإلا كنت شي حد تعرفوا بانه انفيرمير، ضروري خاصك تكونتاكتيه يقدر يعطيك دي انفورماسيون اللي هما بيرتينون اوتيل. Personnellement, j'ai effectué le même étape. Parfois, تقدر تمشي تعرف كاع حتى السميه ديال الديريكتور وديال الريسبونسابل. La présentation, il faut préparer vos présentations. يعني la présentation soit orale ou la physique. هنا غادي نهضروا على physique. Physiquement, خاصك الشعر يكون cheveux coiffés correctement sans pellicule, barbe rasée pour les garçons, dents et haleine bien brosser vos dents, main propre et ongles propres, parfum et maquillage discret, mais simple. هنا راه باش كتدخلي من هنا راه يجي كله كيشوفوه، كلشي كيتشاف. يعني باش حتى لي فيتمون de préférence il faut porter des vêtements qui sont classiques, rien d'excentrique ou de provocant. شي حاجه اللي سامبل تكون بروبر محددين، يكونوا دي كولور اللي هما هادئين وكلاسيك. دي بيجو بور دي بيجو، شي حاجه اللي خفيفه، لي اكسسوار خفافين. الماكياج يكون حتى هو خفيف، حتى لي بارفان حتى هما خفافين، ولي شوسير يعني يكونوا بروبر. هادو كلهم ضروريين، يعني وتكون واحد لارموني اونتر لي كولور اللي كيتلبسوا. بور لي غارسون ils peuvent porter soit des jeans ou de classique. الكلاسيك غير يكون ديك بحال دابا لا كوافور ديال الشعر تكون اللي هي اكسبتابل. دابا ندوزو كومون بروباري سون انتروتيان. حنا دابا هضرنا على الفيزيك، هضرنا على المورال، ونزيدو نهضرو على المورال لحقاش حتى هو بزاف مهم. Prenez du temps pour préparer votre entretien. Par exemple, إلا كانت باقا سيمانة على l'entretien، كل نهار تمرنو على l'entretien. غنوريكم انا كيفاش. Renseignez-vous sur les spécialités. Il faut avoir des informations sur l'Institut supérieur de promotion infirmière et technique de santé. هنايا تقدروا ترجعوا للفيديو، دابا نخلي لكم كاع في صندوق الوصف. هذا الفيديو ضروري تشوفوه باش تعرفوا شنو هي لي سبيس، غادي ينفعكم بزاف. Analysez votre CV. يعني السي في ديالك خاصو يكون bien détaillé, bien rédigé, ou يكون clair. Il faut l'apprendre par cœur. Trouvez vos atouts pour le poste, regardez vos faiblesses en face, il faut rédiger ces faiblesses et il faut les rendre comme point fort. Par exemple, vos faiblesses, يعني كتقول لك شنو هما لي بوين فيبل، خاصك تقولي بحال باغ اكزومبل جو سوي بيرفكسيونيست، يعني كنحكر على الحاجه،
يعني كانت تحكي لك حاجة سيتي فابلس باغ اكزومبل ولا بوان نيجاتيف، ولكن تقدر تردها بأنها كتقول بيرفكسيونيست، يعني أنني باش كنبغي الخدمة ديالي كنخدمها مسخونة، يعني كتولي أوليو باش أنها تكون فابل كتولي فور. Préparez votre pitch, préparez un scénario sur l'entretien, montrez-vous à la prise de parole. يعني خاصكم ديروا واحد السيناريو، تكتبوا واحد الكتابه بحال تخيلوا بحال راكم نتوما راكم في لونتروتيان، الاسئله اللي ممكن تحط الاجوبه ديالكم وشوفوا الاجوبه اللي المناسبه لهذه الاسئله وديروا دي زونترينمون، تدربوا مع خوتكم، يعني هما يديروا لو رول ديال لي مونبر جوري، وغادي تدارجيو لي بوين بيبل ديالك، واشاك فوا غادي تاخذ اون كونسيديراسيون هاد لي زيرور اللي درتي، وغادي تشوفوا بانه كاين واحد لامليوراسيون كيانات. Personnellement, j'opte cette méthode. Bien préparer toutes ces affaires, c'est-à-dire le dossier de le dossier ديالكم، le CV, vérifier où est la carte nationale, la convocation, le relevé de notes, les attestations de baccalauréat, il y a comme d'autres attestations. La veille de l'entretien, il faut dormir, bien dormir. Également, la matinée de l'entretien, il faut manger un petit déjeuner qui est énergétique. Je vais dire pourquoi. Également, il faut préparer ses habits, ou de préférence aller à l'esprit une heure avant pour éviter les surprises. Pourquoi j'ai dit que vous خاصكم تاخذوا واحد الفطور اللي هو انرجيتيك، ومن الاحسن ديروا شي حاجه معكم في الساك ديالكم ولا في الكارطابل، ديروا شي حاجه. علاش؟ Personnellement, selon mon expérience, أنا مشيت لمكناس، دوزت في مكناس، والبريمون لو نون ديالي كيبدا ب يعني كيبدا يعني أنا من دوك الخارة، واللي زاد كمل أنه قال لك داروا واحد الفيلتر، واحد التخياج، قالوا لك الناس اللي في الحاجة بخنافرة وفي أزرو غنسبقهم هما الأولين لحقاش هما اللي معاهم الطريق. ألوغ مشيت من 8 ما دخلت درت لونتروتيان ديالي حتى ل4 حتى العصر. دونك il faut se préparer ou prendre en considération هاد لي شوز. également فاش كتكون في لونتروتيان كيكونوا لي كونديدا اشاك فوا لو كونديدا كيخرج كنمشيو كنشوفو شنو الاسئله اللي تعطاو ليه مزيان، نعرفوا الاسئله بريباريو دي كيسيون على لافونس، ولكن ما نخلوش دوك الاسئله ستريسيون، لحقاش الا دوز واحد مزيان ما كيعنيش غندوزو كلشي مزيان، ولا دوز واحد خايب ما كيعنيش بانه غندوزو حتى حنا خايبين. يعني il faut garder un esprit positif, s'il vous plaît. Alors, وصلت النوبة، c'est l'entrée à l'esprit. Coupez votre portable. Le portable طفيه ولا le mettre en silence. Respirez profondément. علاش respirer profondément? Il est approuvé selon des études que le trac c'est un phénomène qui est normal, le trac يعني كلشي كيجي le trac, mais également il est prouvé que ce trac est dû à un manque d'oxygénation du cerveau. Alors, pour diminuer ce trac, il faut bien respirer. Respirer bien. يعني l'entrée خاص كيجي الارتباك، داك الارتباك راه عادي، يعني اي واحد كيوقع له داك الارتباك، يعني انه فاش كندير هو السبب ديالو على حسب دي زيتود دارو دراسات دارو، انه السبب ديالو انه لوكسيجيناسيون في الدماغ ديالنا كتولي قليله، هي باش كيجي داك الادخال، يعني باش انني بوغ كوريجي هاد المونك ديال لوكسيجيناسيون كتكون واحد الريسبيراسيون، il faut شهيق زفير شهيق زفير، يعني هكا كديمينيي داك لو ستريس. الوغ هانا لونطري لو ديغولمون كندخل باش غندخل لانستيتو لا سال دونتروتيان، نطق واحد 2 دقات خفافين، السلام عليكم، واحد الابتسامه خفيفه، وكنجلس في الكرسي. Également, il faut montrer votre intérêt pour l'entretien en demandant rapidement des informations sur le poste. Une bonne introduction donnera de vous une bonne impression. Vous vous présentez jamais comme un surhomme. Voyez vos réussites à leur niveau.
ni trop haut, ni trop bas. Contentez-vous de répondre aux questions et ne dites pas des choses qui pourraient vous nuire par la suite. Mélangez des pauses dans vos réponses, ne mentez pas, employez un peu de termes techniques. En fin d'entretien, on vous posera la question classique, avez-vous des réponses? Il faut toujours en avoir au moins une. Par exemple, que pensez-vous de ma candidature? Pour récapituler en arabe, خاصك تبين الاهتمام ديالك بان هذا الانتروتيان يعني خاص تكون عندك ليكوت اكتيف يعني خاصك تسمع مزيان اش كيتقال يعني ماشي انك الجسد حاضر والعقل كيفكر في شي حاجه اخرى يعني خاص تكون لا كونسونطراسيون. Une bonne introduction donnera de vous une bonne impression. L'introduction, bien sûr, كنبداو بالسؤال ديال parlez-moi de vous, la présentez-vous. يعني présentez-vous هذا السؤال اكيد تيتحط راه هذا 100% كيتحط. يعني لا بريزونطاسيون باش شي بريزونطاسيون اللي تكون هي بيان ستركتوري وتكونوا حافظينها عن طريقا وتكون بيان ستركتور لحقاش اذا قلتي واحد اون بون بريزونطاسيون كتكون واحد البون ديماراج كتكون بون ديماراج كتعطيك واحد لا كونفيونس اون سوا وكتبدا مزيان. يعني بالبريزونطاسيون كنبداو بالبرينون اي لو نون باغ اكزومبل رجاء علامي et non pas علامي رجاء. Je dis je me nomme, je me présente, je suis nommé, mon prénom et mon nom sont, voilà, et votre nom. J'ai 19 ans, par exemple. Mon âge est 19 ans, etc. Également, ma ville natale, c'est-à-dire مكان ازدياد. يعني في Agadir, Marrakech, etc. Vous pouvez dire également le nombre des frères et des sœurs. Les pères et professions ديالهم mais pour moi le nombre des frères et des sœurs ou les pères les بلاش كندوزو لي ديبلوم ديالنا لي ديبلوم كتقول بانك باغ اكزومبل دابا هنا في ليسبيس ما بقاوش كيقبلوا شحال هذيك لي سيس كان شحال هذه سميتها لي في سيس ما سميتهاش ليسبيس كانت تقبل الباك نابورت كيل عام مي دابا ولا كتقبل يا اما الباك ديال داك العام ولا العام اللي قبل منه. باغ اكزومبل الا كان عندك البكالوريا كتقول جي ان بكالوريا يعني في لوبسيون ديال لي سيونس فيزيك و لي سيونس de la vie et de la terre ديال هاد l'année ديال 2020 ولا 2019 وكتقول avec mention. هنا avec mention كتقول mention bien ولا mention très bien ولا mention assez bien. هنايا المونسيون يعني اذا كنت جايب مونسيون بيان ولا مونسيون تري بيان يعني كتكون واحد الفالور اجوتي يعني كتوريهم لي بوين فور ديالك راه زعما كنت جايب باك بميزان اللي هي جيده. صافي بالنسبه لا سيتاسيون دي ديبلوم كنبداو بالجديد للقديم. يعني باغ اكزومبل انا مثلا سميت مثلا يعني كنقول بانني جي ان ماستر دو بيداغوجي دي سيونس انفيرميير تكنيك دو سونتي بروموسيون 2017-2019 عاد كنقول جي ليسونس اوبسيون انفيرميير بوليفالون بروموسيون 2007-2010 يعني سبقت ديال 2017-2019 عاد موراها اخر ايه كوم سا. هنايا غتقولوا لي وحنا واش عندنا ديبلومات ولا ما عندناش. المهم هنايا الا كان عندكم دي فورماسيون درتوهم فورماسيون في لو سونس ديال لي انفيرميي درتوهم يا اما في الاسعافات الاوليه دي فورماسيون درتوهم اونلاين راه دابا موجود دابا في الانترنت دي فورماسيون اونلاين اللي عندكم دي اتيستاسيون غادي لهم بالجديد للقديم. Ne vous présentez jamais comme un surhomme يعني ما تكونش الكبرياء والتكبر يعني ولي ريوسيت ديالك شوفوهم في النيفو ديالك يعني كيكون شويه ديال التواضع. كونتونتيفو دو ريبوندر aux questions يعني خاصك تجاوب على قد السؤال ما تمشيش لبلاصه اخرى. يعني باغ اكزومبل سيلون mon expérience انا كنت كونتاكتات une infirmière de ma famille عطاتني des informations sur la profession infirmière شنو هما لي كارactéristiques ديال ان infirmier. Par exemple, خاصو يكون la conscience professionnelle, خاصو يكون le secret professionnel, خاص تكون واحد l'esprit d'équipe, l'esprit de communication, etc. يعني كتكون واحد l'ordre ديال les tâches يعني كتكون l'organisation des tâches de travail يعني بزاف د الحوايج.
يعني la vérification de la prescription médicale, يعني l'identité ديال الباسيون اكسيتيرا. هادو كلهم كنت انا عارفاهم. علاش هني كنت كنرجعوا كنقول اون بالواني ان بو دو تيرم تكنيك، يعني باش كتقول بانك كتهضر مع دوك لي مون تكنيك ديال الانفيرمي كتبين بان عندك واحد الانتيغي بوغ لا بروفيسيون. وقلت لو سكري، قلت انا لا كونسيونس بروفيسيونيل. قال لي كيفاش هو هاد لا كونسيونس بروفيسيونيل، قلت مثلا بحال باغ اكزومبل ما يشدش لا كوربسيون الرشوه. هما شدو في الرشوه، سي كوا لا كوربسيون سي كوا هي مو اوغوزمون كنت عارفه علاش كنجاوب، يعني ما تجبدوش، يعني الفو ديريجي، يعني تتكونوا نتوما هما لو بيرود ديال هاد لونتروتيان، يعني حاولوا انكم تكونوا انتيليجون، خرجوا شي حاجه اللي نتوما عارفينها. بارفو بو سيزير هاد لوكازيون، هاد لوبورتينيتي، يعني انك تجبد دي مو تكنيك ولا دي مو تكنيك اكسبري كتجبدهم باش انك كتجربهم باش كيسولوك على لي مو تكنيك، وهكا كتقدر انك كتكون فالور اجوتي، وكتقدر انك تكون دير واحد اون بون امبرسيون، واحد الانطباع جيد. ملي جا دي بوز دو ريبونس، يعني انكم خاصكم متبقاوش لو ريتم تزربو، تهضروا بالزربه بشويه، يوقفوا شويه ويهضروا، يعني تكون واحد التفكير قبل ما تجاوبوا السؤال، اون ريفليكسيون افون دو ريبوندر، ما تكذبوش. باغ اكزومبل نتوما لا كومونيكاسيون ديالكم في الفرونسي اللي هي موين، باغ اكزومبل كدير في النيفو دو الفرونسي اللي اكسيلون، هذا باينين employé un peu de termes هضرت عليها. اون فان دو لونتروتيان يقدروا يسولوك واحد السؤال، يقول لك واش عندك شي سؤال، osez les exprimer، قولوا خاصو يكون لكم شي جواب. كو بونسيفو دو ما كونديداتور، شنو الرأي ديالكم في الانخراط ديالي؟ ماشي يعني خاصكم تكون عندكم جرأة. Pour les questions pièges, parlez-moi de vous, présentez-vous, déjà هضرت تقولوا nos prénoms et nom, l'âge natal, les diplômes d'un système عاود لأنه خاصكم تبداو من الجديد للقديم. Des points forts هنايا. Pour les points forts, خاصكم تقولوا لي points forts en relation اللي غادي ينفعوكم en relation avec la profession infirmière. نقدر انا يكون عندي بزاف ديال كاليتي، ولكن غادي نكون انتيليجون وغادي نجبد لي بوان فور اللي هما اون غالاسيون كي سون اون فافور دو لا بروفيسيون انفيرميير، يعني دوك لي بوان فور اللي غادي ينفعوني في هذه المهنه تاعي. باغ اكزومبل لا باسيونس، الصبر، لا كومونيكاسيون، ليكوت اكتيف، التواصل، الانصات، باغ اكزومبل l'organisation, l'organisation des tâches, la planification, ce sont des points forts du moment en parallèle avec la profession infirmière. La situation familiale. نقدروا نسولكم شنو هي la situation familiale، يعني هنا كيقدر انه نقولوا تقول له سيليباتير ماشي مشكل، يعني سيتادير بانك متفرغ ما عندكش دي زونغاجمون. مي اذا كانت فام ماريي ولا اون ماريي وسيرتو اذا كانوا دي زونفون، يعني خاصكم غادي تسولوا يقول لك كونوا اكيد غادي يقول لكم ودابا غادي دير معاه الخدمه، غادي تجاوبوا بان كاين عندي لا فامي ديالي هنايا في المدينه، عندي خوتي، عندي الوالدين، عندي دار راجلي ولا دار مرتي وهذا، يعني دوك الولاد غادي يمشيو عندي شكون اللي غادي يهتم بهم. Pourquoi voulez-vous travailler dans ce métier؟ جاوبوا هنايا علاش بغيتو تخدموا هذا الميتي، هذا كيكون واحد الجواب اللي كيمان دو فو، يعني كينبع من الداخل ديالكم. كيسكو فوز اتيغ في لا بروفيسيون انفيرميير؟ كاين الهيومانيتي، الانسانيه، لا سيرفيابيليتي كتعاون الاخرين، كاين لالترويزم اللي هي الايثار، ايوا بزاف كاين بزاف. Quelle est votre stratégie pour développer le poste؟ يعني انك تخدمتي في ان بوست ديال انفيرميير في واحد لو سيرفيس، باغ اكزومبل المركز الصحي ولا في شي اوبيتال في شي سيرفيس ديال الميديسين باغ اكزومبل، يعني شنو تقدر انك باش ديفلوبي، شنو كتفكر؟ كو بوفيفو ابورتي بور نو، شنو هو لابور ديالك بور لو ترافاي، شنو تقدر تزيد؟ pourquoi voulez-vous changer d'études؟ par exemple parfois on peut par exemple surtout اللي شفت في الباك باغ اكزومبل في 2019 غيكون سيغتانمون دار لي تيا ولا دار لا فاك، علاش بغيتي خليتي لا فاك وبغيتي تكمل هنايا؟ il faut être sincère dans ses réponses، يعني حاول انكم تكونوا
مخلصين في لا ريبونس. savez-vous diriger une équipe؟ هنا خاصك تقول وي، لحقاش هنايا حنا الخدمه ديال البروفيسيون انفيرميير راه ديما خدامه مع ليكيب، يعني هي واش كتعرف تخدم وي. Continuez-vous à vous former. Et pour les réponses, elle a dit que les réponses souverainement, ce sont des réponses qui sont pour les questions qui sont fermées. ولكن هنا تقول oui، غادي تقول l'argumentation تاعك oui parce que oui car تعطي des justifications pour la réponse. Continuez-vous à vous former واش غادي تكمل تبقى دير des formations. Ou oui, je vais continuer à me former, car dans le domaine des infirmiers ou le domaine de la santé en général, à chaque fois on va avoir des actualités et il faut être au courant de ces actualités pour promouvoir la profession infirmière. Elle est des formations, à chaque fois qu'il y a dans le domaine de la santé, ou الجديد par exemple ديك لو كالندري فاكسينال ديك البطاقه ديك الكالندري ديال التلقيح ديال لي بيبي كل خطره كيجيبوا شي حاجه جديده، يعني ضروري خاصك تعرف الجديد تقدر تاكتواليزا مع هذا الجديد باش انك تطور من المهنه. Quels sont vos échecs? Vos échecs, il faut oser de dire les échecs car à travers ces échecs vous êtes amélioré. Le son est amélioré. يعني هاد لي زيشيك خاصك تقول بان هاد لي زيشيك غتقولها شنو هاد لي زيشيك اللي وقعوا لي ولكن شنو هاد لي زيشيك راه كانوا مهمين بالنسبه ليا، كون ما كانوش هاد الخسارات وهذا يعني هذا نو ريسيت على النجاح في شي حوايج، انني استفدت من دوك الاخطاء وانني وليت كنيفيتيهم وديفلوبيت، يعني تطورت. Quel intérêt ai-je à vous embaucher علاش غادي نخدمك؟ Avez-vous déjà fait ce type de travail؟ هنايا ما كنقولوا درنا ce type de travail، مي هنايا كاينه واحد لاستيوس انه دابا كاينه دي فورماسيون اونلاين وكيعطيو دي زاتيستاسيون، كيعطيو دي شهادات، حاولوا ديروهم وحاولوا تزيدوهم في السي في، يعني عندكم دي انفورماسيون على هاد لا بروفيسيون. Prévoyez-vous travailler seul ou en groupe؟ غتقولوا en groupe، ça revient au même. Travail en équipe. لحقاش لا بروفيسيون انفيرميير كنخدموا في ان équipe. Avez-vous quelque chose à ajouter à la fin de cet entretien؟ تقدر انك تزيد شي حاجات اللي كنتي انت موجدتهم وما جاتش لوكازيون تقولهم، ولا تقدر تسول داك السؤال كي جاتكم لا كانديداتور ديالي. كو بونسيفو دو ما كانديداتور دو سامبل؟ Pour les qualités recherchées lors de l'entretien. L'entretien تنقلبوا على واحد البروفيل اللي هو فيه هاد لي كاليتي اللي غادي يتقالوا. une bonne élocution، يعني خاصك تعرف تهضر كيف ما تنقولوا حنايا، يعني خاصك تحترم لا بونكتياسيون، يعني دير دي بوز اونتر لي ريبونس، خاصك دير دي فراز كي سون بيان ستركتوري، كتكون لا ديفيرسيتي دي فوكابيلار، كتخدم بزاف ديال المرادفات متنوعه وكدير جمل اللي هما مفهومين وكيكونوا بسيطين فيهم فيرب سوجي فيرب ou complément d'objet direct ou indirect. La ténacité et la persévérance خاصك تمونطري بيدهم بانك متعابر وانك لا كومباتيفيتي القتال، يعني انك تكون انسان طموح. الاستقلاليه لا ديسبونيبيليتي، الشغل والخطر، يعني prendre le risque، توفر لا ديسبونيبيليتي، يعني هنا كنرجعو باش نقولوا بانك اذا كنتي سيليباتير راك ديسبونيبل سون انكاجمون. ثم لي ماريي راه كاينه لا فامي اللي غادي تعاون بور لوكيباسيون ديال لي فامي ديال لي زونفون، يعني كاينه لا ديسبونيبيليتي ولادابتابيليتي، لانك ممكن تادابتا كيل كو سوا لا سيتوياسيون. ليسبري كومونيكاسيون، يعني روح التواصل. لي زيرور فاتال هادو اللي خاصنا اننا ايفيتيوهم. مونك دانفون سيغ لي سبيس، ما تكونش عارف عندك معلومات على لي سبيس، ما تعرفش تبريزونطا راسك دون مانيير ستركتوري دون مانيير كلي كلير. دوك الاسئله ديال نو بريباراسيون كيسيون بيج، دوك الاسئله اللي حطيت في بيج خاصكم ضروري تجاوبوا عليهم وديروهم في راسكم وتعرفوا الاجوبه. دير دو مال دكلكش، يعني شي حاجه تقول شي حاجه نيجاتيف على شي كلينيك باغ اكزومبل يقولك يعني واش ولا على الطب البديل باغ اكزومبل. واحد لامي ديالي سولوها قالوا لها الطب البديل، يعني ما تهضروش يعني هذاك حتى هو سيونس وهذاك سيونس قائم بذاته، كل واحد جهه بوزا لي موفيز كيسيون سون تري سور سوا،
يعني بحال السؤال اللي قلت لكم كو بونسيفو دو ما كونديداتور ما تقولوش اسئله اللي هما ما عندهم معنى. مونتير قولوا manque de confiance en soi, parler trop vite, gestuelle. Le manque de confiance en soi كتبان يا اما كتضرب الزربه يا اما كتبلوكا. هادو ايفيتي. اي لو جيستيول كتحرك يديك بزاف، كتحرك راسك بزاف، كتشوف الفوق كتشوف لتحت، يعني خاصك ضروري باش تكون كتهضر مع المومبر ديال الجوري واخا يسولك واحد تشوف فيهم كاملين لو بارطاج ديالهم وتفيكسي فيهم. شوف بعين يعني كتمونطخي لا فورس كتبين القوه. يديك بالنسبه لي البوزيسيون ديال يديك ما عرفتيش فين ديرهم، ما تحطهمش لتحت، تحطهم فوق الطبله، يا اما تجمعهم يا اما تحطهم هكا اون باراليل متوازي تحطهم فوق الطبله. لا مونبر ديكوت يعني ان شي مونبر دو جوري يسولك وتقطعو في الهضره، تخليه حتى يسالي، وفاش يسالي غادي دير واحد التفكير في الريبونس وتستركتيري ديك لي فراز في العداد ديالك عاد تقولهم. ادخمو يعني ادخفينيا يعني تبان بانك فنيان كما تنقولوا حنا بالدارجه، يعني تبان باسيف. لي ريغل دور هادو سو سون دي ريغل دور اللي يقدروا يمكن لكم بانك تنجح في لونتروتيان ديالك. كونيسي فوتر سي في سور لو بو دي دوا، يعني apprendre par cœur le CV. Renseigner sur les SPIS. Il faut avoir des informations sur les SPIS et également sur la profession infirmière. Souriez. Montrez votre intérêt et votre motivation pour le poste infirmier. Faites le lien entre votre profil et les besoins de l'espèce, c'est-à-dire il faut, ça revient aux points forts qui sont adéquats avec le profil infirmier. Connaissez vos points forts et les mettez en valeur. Soyez concis, bref et clair dans vos réponses. Entraînez-vous. Et merci pour votre attention. À la prochaine, Inch'Allah. On va commencer, Inch'Allah, des entraînements sur la correction de quelques exemples des épreuves écrites. Et merci pour votre attention. Si vous avez des questions, si vous voulez des informations, vous pouvez me contacter en commentant sur les commentaires ou en privé. Et merci.